اچو ته لطيف سائين کي ائين پڙهون جيئن اڳي ڪڏهن نه پڙهيو ويو آهي. ڏور متون ڏوريج، صبر ڪر م سسئي، پرڻ ڇڏ پيرن سين، ويهڻ وساريج، سڌن جا سيد چئي، لاڳاپا لاهيج، هيئين ساڻ هليج، پنڌ پاسي ڀر نبري، گهڻو پري نه وڃ، ائين ماٺ ڪري به نه ويهه. صبر ڪرڻ جي لطيف سائين منع ڪئي آهي. صبر ناهي ڪرڻو ۽ پري گهڻو پري به نه وڃ. پيرن سان هلڻ به ڇڏ، ويهي رهڻ کي وساريج. سڌ هجڻ، خبر هجڻ، جن کي خبر آهي، راهنما آهن، انهن سان ڪي لاڳاپا نه رک، انهن کان دڳ جو نه پڇ، انهن جو ڪاڻاڏو نه ٿيء. ها، سڀ ڪم ڇڏي هينئين سان هل، اندر جي عشق سان اڳتي وڌ ته پوء هي پنڌ نبرندو.